سڪينه. ڪير آهيو پاڻ؟ جکرا. اتي ڀرتيون ڊنڊ ۾. ابا مسئلو ڪو ڪونهي پٽ ڀڄي ويا رد ڪري مسئلو ڪو ڪونهي هتڙي مان کي ڄاتو ڇڏي ويا مان پاڻ آيم ڪڍي ڦٽي ڪئي گهر مان ان جي گهر ۾ ويٺي هيم وڃي دين مند ها ان جي گهر رهندي هيس ڌيء به ڪڍي ڦٽي ڪيو آ زال اٿس الائي ابا ڪاٿي رهندو آ مان ڀڄي ويا مان نه ڏٺو آ رن کڻي هليو ويا ٿپڙ ٻپڙ سڄا کڻي ويا رب ڏنو جکرو ابا منهنجو مڙس مري ويا. نالو ڇا اٿس؟ عبدالمجيد. بابا هن کي چوٿون ڏينهن آهي هتي ها مسجد ۾ آئي آهي هتي پٽ اصل ۾ ڇڏي ويس جيڪو معنيٰ ته هن کان جايون بايون کپرائي هر شيء هن کي چنجڪي تي چاڙهي مائٽن ۾ پاڻ هليو نڪتو هليو ويو گهر ٻر کپائي هن کي معنيٰ ته هتي ڇڏي هليو ويو. پوء هتان جا جيڪي ماڻهو هن پاڙي وارا هوٽل وارو ٿيو يا ٻه ٽي ٻيا ٿا ماڻهو اهي هتي هن کي رهايائون هتي اصل ۾ هن کي جيڪو پنهنجو ڄاٽرو هوس اهو گهر ۾ رهڻ نه پيو ڏيس ڪنهن سن ٿوري سنهي مسئلي تي معنيٰ هن کي گهر مان ڪڍي ڇڏيائون.